ثابت بعد ما اقدر امشي. دخلنا نفتح لنا شويه معودين شنو السالفه؟ كنت كيما كيما بل بل فيلي مالت عباس هذا الفيلي قالك نما تقول ما انت جاينا كنت. لك شو هذا شو يقول؟ كاك عباس يقول تحمل تبي صبر تبي 200 كيلومتر ما يدقينا قندكي. ولك صار لنا ايام نمشي والقريه وينها؟ شو ما شفناها ابويا؟ إيه امشي زين. شو امشي زين؟ قل هو استعراض مسيره ذبحتونا بالمشي هذا. الحمد لله كاك عباس اما قرتار بون لا لزيار صفر لا لێدان و لە بۆیاکردنی پۆستاڵ و دوای من دەست هەشت ساڵە عسکەرم تحملم لەما سەبرم لەما قورآن ئێستا الحمد لله گەشت بە مەنتیقەی خۆمان ئیسراحەتمان کردیە. والله لازم ام خاز احمد ساعتي بها ام هنا لزقينا. انا والله لزقينا. لزقينا عبوله. خير ما كان غاد. مختار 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 تقدم هاد مختار مختار تمندي مختار بختته وخديده. خير مامو لزقين تقدموا شا جيش جيش شعب يكم ما بيجي تراس بيجي. مختار مختار بچای خوم دیت مختار والله نازم زي يعني زي شعبي بو الموزومه مختار تقدمه چه مختار اما بجيرم فرارم فرار هاربم هاربم يا متخلفم لدوايك بقربان مختار ديسان نكلنا دس حكومتي مختار بقرحان ما كوشي حكومة فليمان دستني مختار لا ما عندك رميا بالحبل شنقا بالرصاص مختار بقربان دبم بالفافون بالتنكه. احمد گوهتن مبي دبدا بيجن تفنگي خود شكت خوراكن وهر دور ماندوري گوندي بگیره تجي رشيد قلبي تجي ساعه ظلمه كان ظلم نمیتن گوندي ها باشا يلا كل خوات اسريكم من هاي لا حول ولا تقدم هاتي گوندي ما وجيش هاتي حاجي هند زلمه به هر رخيدي گوندي هنجي سه زلم چهار زلم هر سگیل هیدی دوای نبید جیل گل من دا شوردا بچی. بابام كردي ام كردي رشيد ابدا كدم كد رشيد براس حالي بين باشه خير بي سرجوا يا هلا سرجوا خير بي سرجوا بابا وانا جلي جماعه بدا كدم كرد ورد. كره شمو كره شمو كره شمو كره كره منزل لا هذا منزل منزل كره شمو احوالك بەخۆی کاکە زەنانەسم چیەوە؟ والله شنو يصير. كره شمو كره كومي دانسي عبو ما عبو عبو تمتمار عبو كره عبو فيلار مال خراب بخرج دلم فيلان قاصفه بمنيانك عبو فيلار وایە وایە شمو كوي وەڵا باشە تو کوی فيلارم كركاك هاتبا وجندي ساكت لو خملقا وبرادرانه دجيم ساکت احترامهم دقرن ئەمەش ئەو فیلارە. بشرفهم نيا هو كافر بشرفهم نيا برنو دبابة دبابة شنايلم بيتا بيش دبابة بشرف برنو يمين احمد ساعت آخش ما گود یاره تقدمات گودی بس ما نزانی افسی هار بنا هاتی یک شوال آزاد خارزای ما والله و بلا موسى ترچان یاش ما کاچه اوه چه مسئله آزادش کی؟ والله خال دالي وما نقل بيته فوق ام زاخو بود. بله. وجا فقيري عباس حواله من خلقي نجفه اوشي شمو خلقي هوليري. یا سر بگوتی برا از خودی هارب کم اوا هر دو گفت والله برا اگه تو هارب کم ام جد گلتین بگوتی برا خال من یل گندی ام دشت خال من دو بلا پشمرگه گفت والله برا ام دین بگوتی ام وارد پیگم چی. خودی من نزانی من نزانی گو ام ترسانی گو تقدمک هات من نزانی گو افسی هار بنا هاتی نو یک سال خارزای من تیل کرد خودی نکه کی بامد ما عرض عیال جی همی تقان مزگود گندی در کفت وجا این گلم قرات سر چاوا دی کرم که آزاد خوبیه. مختار او برادري من يا سر كره ما تكم بدي مال ما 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 كره دورة لا زيادة منش نعلم خو مختار خونا نبول عسكري بخون بقران الحمد بخون لله. بقربان دم بزوري ده خوي بخودي واش بقربان دم والله ما ما كل شمو کورە بەخۆی ئازاد نایناسم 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 چاوم بەخوای بخون بخون نایناسم، بەخوای مالا نایناسم. هوية مالا هوية بخون فرمون فرمون كلام كان يا اهلا وسهلا خال هذا سرچاوا. ممنون خال خودش ترازی. احمد مامو اوه تاتن جی اف فرس هارب تاتن جی گل خارزایم آزادی اوه کاتا گود اوه کیش که اوه هاتی اوه اشکیره هاتی اوه عرب. اما بگوت تا خلقي نجفه عباس او جا منها. یا سرچاو ما هاتی عباس سرسر ما هاتی. هلا هلا مختارنا يا هلا اهلا وسهلا. وسهلا. احمد سه دست خاکاش بواجی پیدا که او چاوه هوا الاوه عربی چکو منو وکی غریبه گلک چاوه خوب دنه باشه و این سرسر ما هاتن سرچاوا. شكرا شكرا مختارنا. فاطي او فاطي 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 ما بتجيش انت ما بتجيش. تدري. Hacî were te sê bixwe. Hacî were te sê bixwe. Hat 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 qelebalix hate. Hat. Te were hazir e. Çi ye dîsa mast e? Ma herro mast, ma tiştekî nîne. Zêdey serê te ye. Ka keçek te? Keçê çûre ser kaniyê. 24 saeta ser kahnîkê ma kahnî xilas nabit. Çay bo min têke. Lezê ket ber min de ma. Sebir e. Tu çend dest giranî mal xirab e ditêke. Teprapayê 24 saeta çapo çapo te dibîne xweş. Te digire. Vay seydi kevna seyde vana Teblil bejo tebir vana Zavay se şeva se rojana Vay tebab kure beşer da çavana Vay ne kedit ya devre hab zamana آخ باب خلتی کره خوب کشه وای باب تا کره ببل جای گله که بیانا وای بابا Vay tav. سید گملا آخر جز بده از بده چند ساره وای بابا و رابوستایش کستی و دست خدا بود و گاچم بزارا قصدان جرا حیوانه که وید گریه وای بابا مبره خدای نیری که کی به سر زناره هدی هدی خبلات دابر دد خاره وای بابا آخ نیم تفنگا ول بردایم مالا خو خراب که آخ وای بابا تکوره ببیم نزانه عبدالعزیز ابن نازانه Vay tav. آخ زید گمنا زید والا آخ دولیل بیجاتم بی والا زوای سه شب و سه روزانا آخ تشلاش بش مرزت گیوانا سازر دوست مالی شباشون بخشش دم دانا وای بابا او چاوا چاوا رشو ولی دلانه بخوی به خدا لا وای بابا سید گمنا آخ دل من دامای وای بابا و سوید که من دامای و رابوستایش کسی و چون مسکانی کافنیا اوی چای مبره خدای برکانی یا بزن ناصره و حصاره و رسیایل بشتاوی کانی که دچریای آخ نه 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 که مزن شاخ ریوی حرام زیر وای آخ بابا چاوی دینا خود تجینی تتوی شهوای وای بابا تلنگا اول مبردام نیریه مازن شاه بادایی چاوا سر لاده سخو داور گریه وی دیولا چاوید بابت کوره ببه چوم سر کلا خینیری دانری و کشه آخ بابام بری خدای جحیله که چهار تا سالی گلی بردای وی در را سرخوا وی در را سرخوا دابرینه دستحجم وی بابا در را سرخوا دابرینه دستحجم. Wey da çara hîzarê sero bin got kurê xwe veke wey baba Dê rabe hêdî hêdî da te bime mala Weynê got kekê xwe liyê li gel êkê girê da serê xwe wergem wey babo. Ah Seydikê min ah Seyde vana Wey de bilîl bêja tembîr vana Zavayê sê şeva sê rojana Wey te şelo şevê ji min re zêd kîvyana Ser zêrê dosmalî şebaş û bexşîşê te min dana Wey bava Ew çawa çavê reşo belê te li pişt periyê lana bê xweyî bê xwe dana Wey bava. Hest û qewetê te xweş, te bo me ev dîwan xweş kir bi van stranê xweşê berkeftî. Û dengê te gelekî xweş bû. Em nika hez keyn em guhê xwe bideyne hinde serhatiya, hinde gotinê mezin a, hinde heyranok a, hindek bo me bêjin hêşta koçka me bi raştê lêxin û hîn bo firavînê jî firavîna hewa li vêrê hazir e û em dê pêk ve xwîn û hîn mêvanê min in çêra bi êk şaya tişta ma. Ma te ya dê tu bo me tiştekî bêje ma tu nizanî mala te xwedê ava kiriye. Belê. Tu bo me tiştekî bêje tu jî. Ez dê gîskê xwe de. Di bo hindek tiştê bi kenî bêjim. Hindek nuktê bi kenî bêjim. Kerem ke bêje. Got me bena, got ez pîr bûm qewan nema. Got baş e me benakê şolker. Got belkî qê sûperekê bîn me der. Got bes eve jî mişkîle. Got dîwarî bilind e. Sê dîwarî bikevim. Destî şikestiye an pê. Got min sûper kirine sê. Got vica biçikê dixwe bi me dev kê. Got barke baş xwe ye. Eva baş bî. Ê got çayxanekê vekim. Got piçekê zî bê tebiet im. Got êk dê difelîte. Got êk jî xerîb e. Got deh dê rûnin deh dê rabin. Got hindek jî derkevin xwe badin. Got hindek jî para nadin. Got heta bibe êvar. Got her kul dê me hezar. Yewmî jî nabite çar dînar. Wey siheta qewetê te xweş teyar. Gelek hêsan bî înşallah. Wellahî te koçka me rastî bravo Şêx Ebro. Eva mama eva tu hesa. Bele mam ez jî hatî me. Kadê lûve lûve ka lûve. Wellahî mam ez çi bêjim ez jî hatî me ve şerê şevket ba pîrê min im li şinê vekir min ê disîn û min ê tîna. Ha Eva darke cilka jî ke hişta pê ve bû. Em jî tik jî neyê dema me vê dizîn û em dikine ber xwe ez hatime dîwanê. Ebu Fîrar tu li vê rê? Arê walla lêre ma. Arê walla lêre ma. Bilê lo lêre ma. Bo çi tu li vê rê? تاقیبی ئەو چیایە دەکەم ئەو چیای دەبینی زۆر زۆر لەو چیای دەچم حکوومەت بسڕێتەوە بە پشتەوە بەو چیایدا بێتە خوارێ معنای هەینەکە ڕاست گوند تەفلیش دەبی دەزانی چییە حەسەن برێ ئەمن زۆر زۆر معجیبی زای چێندەری تومە معجیبی ئەو سەری تومە بەرچ بابو ئەها لە دنیای عەزایب و سەبعە هەیە بەسەری تو ڕا دەبتە عەزایب ثمانیە و نصف لەبەرەوە ئی تو یەک و نیوە. ولا چکام درەوە ناکەش بەنە بەس درەوە نەکرد وێرە ئەبۆ ها حەیفت نەکرد گۆگەم شۆلە بتەنینە حەیفت نەکرد ئەمە کو درۆی دەکەم ئەگەر بە حەیاتم ڕاستم گۆ حەق دەبی ئاخری ئەڤە تو درا بکە شوکە بشۆلە دەستی شەم و عەبۆس ئاسیا مختارە گەلەک قەدر دیبەت ژوە پیاوە. ئەرێ والله وەختێ ئەمش عەسکەریە ڕەبین ئەم هۆرب بوون هاتینە لێرە سامانەک عەسکەریە بدەست مەنەت نا بەخوا. هزار جار الحمدلله بێ گاوێ قەدر قەدری مە ئەلڤی گوندی مختاری خانێک دامە جلک دانە مەقات. حەسەن دەزانی چییە؟ ئەمە یەک ئیشی گچکم لە تو دەوێ. دەزانی چییە؟ یەعنی ئەتوو بە ئازادی مەلێ عەبۆ درۆی دەکا. ئەمن ڕاستە جار و بار ئەگەر مەسەلەن مەسلحەت بی درۆیەکی گچکە دەکەم. بەس عەیبە ئازاد ئێستا بوویتە مەسئولمان وەنیە؟ پێشمەرگەشە و ها؟ ئەمنیش هەتا ئێستا لەناو پێشمەرگانم یەعنی بە تەواوی فێرێ شەڕ نەبوویمە. بەس دەتام ئێستا جوندیەکم لۆ بگرن ئەمن دەتانم لێ دەم. بە زوو دەستی بگرن لە بۆم. ئاه دەتانم لێ دەم. بەس تو مرۆڤێکی درەوینی شارێ خو بە درەوانەکی بەس دە جام گوتەتە. نا نا زای کو ئاخر دەبینی ئەگە درۆیەکەی نەکەم دەبینی فرتەنەک دەقەومێ مشکلەک دەبێ لە بە هەندێ درۆی دەکەم. بەسەری ئەو کاک عەباسەی ئەگەر ئەو خاڵت نەبایە موختار نەبایە یەعنی ئەمە لە برسان دەمردین و حتا حتا عەسکەر دەبوون و ئیعدامیش دەکراین. والله عمي شمو انت دا تحكي مثل ما ادري شلون غير شويه تفهمني يا اخوي هسه حكيت عن المختار مو؟ صحيح ترى صحيح. المختار خوش انسان يا اخي يوميا يوكلنا لحم يوكلنا مرقه يوكلنا صمون ما ادري من يجيب منين يجيبه خطيه شاي دقيقة واحد قهوة، كل شيء موجود كل شيء متوفر بالقرية. الحمد لله الحمد لله جينا الحمد هنا لله الحمد لله. بس شو انت ديتا بيرد صمونة لسر شي من ده؟ لعمارة وناصرية. زين يجي ببالك من كبيت الشوربه على راسك؟ إيه صحيح، هذه صحيح. زيت. سموه ترى نحن ولد القريه وكل من يعرف اخيه. صحيح صحيح. شلون اخوي؟ روح بعيد امشي قد قليل يعني هيك يعني مثل كل هذا طق الشف طق الشف. كذا اللي يسموه؟ ها روح بعيد امشي قليل يعني مثل كل مثل عربي هذا. إيه. هذا عبود اللي عبود هذا عبود. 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 هذا عبود ابو شو اسمه؟ عبود هذا عبود ابو فلان. هذا الفرار. إيه. اي اي والله هو خوش ولد خطيه. هذا اللي دام شيء وقربان كشف منك. بس تجي هنت ما ظنك هنت خو بنيا ديار كي قدرة بين لا لا امنا توي ما تحدكم امنا توي ما تحدكم نعلم لا بقرا بقربان الدبم ايه بقرباني او سر معجبة دبم هري والله والله زي بس حسن شان بيجرك درود ما ظنك ها. نو نو بتشيك دكم بتشيك. السلام عليكم. السلام عليكم. باشن. هري نقول باشن. دوار نخوري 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 نخوري. هري نقول باشن. شنو اخوي؟ ابو الخير عبو. الله بالنور حجي شلونها؟ الحمد لله الحمد لله. ما شايف واحد يجيبه زعل. هاي كلش خوشه مالي. هذا الريحه يعني مال هذا دو حريرك هذا ماله. شنو؟ هذا الريحه مال دو ماله كلها بياز قوريا بياز. هذا شنو ايش ماكل هذا شمو؟ هذا ماكل بصل بقدر رقي هيجي. يعني هيك ما ماكل بصل شنو انت ما جوعان بصل انت شنو؟ هاي فرخه مال بصل فرخه. ها ها وما اعرف ماكل ثوم. انا ما يعرف هذا. ها هذا يقول انا يعرفك. شلون يجي يجيب بوسك ما يعرفك؟ ما يعرف اني واني يقول انت يعرف اني. اي مو انا ما اعرفكم اثنيناتكم. باشه عبی بابو اوه چه برنوفته یا به اقسام و به ساجور منادیتی اوه چند تا پیشمرگه جیر بیری خوزیره که هکه خود هست یعنی قداره که نتلا پیتا دا باشه زانیت چیە؟ ئەوە سامیە سام لە دوور ڕا حکوومەت ببینی لەوەم لە دەستیا زەندەقی دەچی زارەکی دەبابە گەرادی کورە هەگۆتم کورە وەر لای کورە لادەر لای نەدا ڕاست زامی دەبابم ئەمێرە شکان. باكلو دروي. كلكم هذا الشيء شو يقول هذا؟ هذا هذا كسب. هاي زام مال دبابة كسرت وهاي رأسا دعم ويا نيوتشوان مال سايق دبابة. يقول لك جام مال دبابة شنو جامة سيارة شنو؟ هاي ابو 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 كذبة كبيرة. بصري مام عباسي. ليش تحلف راسي؟ حلف راسي حسن ايش كبر صماخه؟ حلف راسه؟ على سنة خمسة خمسة ندبابة دراوينا. بصري حسين ندبابة بو نمدرع بو نانا هليكوبتر بو والحاصل تبت هاريدتو رازو حتى زامك يستاش أوينية سنفتوا باورت هبي نوتو شجاعة ما هاتي لو تخوي لبو ما هاتي لبغداد رفزم كذا وشموا قايل ولا واحدة. شباب روجو. وين وين وين؟ بخوما العصام ما مادية بخوما فيرارين بخوما خزمو كس خوما نديتيا آخر عمود دروي دبي كاغازا. باشه نوتو الشجاعة تزاني چیه؟ نوت الشجاعة دلن على أساس أوي لقر أرزاقي ددن. لقى أرزاقي. ليش ما تدمر باقي الدراويني؟ لقى قصعي ددن نوت الشجاعة من قلت نامي. ولكم هذا غير يخرط خرط هذا الكذاب. يا معود هذا ياكل دروه ويا الصمون. شو شمو؟ درو صمون. يعني صمون دكاتة درو تي دكاتة لفت اخوه. بس هذه كانت حسنينيا زانيتيا. او السركة ايه. شمو با قرآني إسراحتان كنت كاغا زاداتني لا. الحمد لله. كاكا يك مختاري ليرة. همن ئێستا چەند لە مێژە لێرەمە هیچ ناکەم لەوەم گوتە بەس نانی دەخۆم دەنوم هەر ئیشێک شیلۆ ناکەم قدرم دەگرن اي والله نانم دەدەن فندق بلاش والله. أري والله. هذا المختار خوش الزلمة. مختار مال هنا اني ابن هاس من سوي اني ابوي ما كري يعني قلت انت كري مني اري والله كاغا زادا يروج باستو وخرابنا بباشا ديان كاغا زادا وندا عذاب ولا شر از ديان قول ليش على اساس نازم قول مسؤوليات شو بدني لبروي زور عذاب بس هكا باس الدكن. يا كابتن بس وتشتكي لا في المدى از بوتا که خودی هست في برنوی بوتا بدل تندو که ما قدارک و باش دمت. والله. ابو بابا ابو ساكي قدارک بخو عملت يا بو في الشر بو في الربيع. طبعا. اف ربيع راكين. طبعا كي دوار دقري بنته. اخر اوم لدز نبي غيرتم نامين يمن تتسم. ايدي بلا بلا اقسامي بخي اقسامي بخي اقسامي بخي صوتورا بخي. اقسامي لو دادنم لو دادنم اقسامي لو دادنم. باشا اوبشن كي مساعده خوب که هندراونك وقت تدف حوالات رني اوش میجا تو وی گوندی توش مکی اون تری وی گوندی سحکه اوش شمویا او کاک عباس هات نوی گوندی سحکه پتر قدریمت گیرم ما پتر دوری خوینات شرادا تو هر مواب دی وی برنوی به اکام هات نه گوندی شمو اخر برنو ندست نبو حتی ایستش ندست. Tabii ne bigora kaka Abbas. يعني هذا لازم يبدلها مو شوية إيه تطور انا بالعسكر. فهمت شوي عليكم اي صدق يا هاي برنو هاي كل شيء ما ابي اشوف هاي فارغه هاي. هاي نشانها فيت راست. وشكم راست راوب شرمه بوتا عيب حيو حيو السنه تبي حيو. يلا باب سنة راوە کەوی ئەوی ڕۆژە نییە بە یەک گولەی 12 کەوم کردە کەباب وڵی نازم نە کەباب و نە تەشریف. یەکی سلام بالخرام نەکرد. چ بۆ دەدرۆیە؟ با پیره و آزاد او هات. ما به طار توی شوانی توی باشی. فقط تا توی باشی. حجی چون حجی؟ سلامت هیچ چون باشین. ما به طاهر ماشی حسن اینا دفته. بله. به تو بسه کن رگه که فقیری چون شلو شب کت با پیری خود سر رسته راکین یه تیری نبر خو. به جا که تو بشی که تو رگه که با پینی که حفی کت با پیری جارا کدی که او جوانا کت خلطی ها کلی بنفله. میگم از چند باره بینیم. زمان بلا خوشحال بکن. جامع. والله باطل بس كنت كيسك دابا ما جوارك شوكت ما تشرب حتى ما جوارك. اما بابا ما ها بلاکن بسمه تو چه بس شونی خود لازم نیست. بابا بيشم كان يعمونا هذا ما قابل ترى في عيل فيري هذا يقول بني يقول سري هذا تاجر هي فيلان وين تاجر عبد اوليك هجوم بين الربيعة اول دي في ذاك خدي حاس كان بيمر او استاد عبد دي مايك تشناتوي ياتوي ازو احمد عبد البني بين از دي اسنادك ما كان خدي حاس كان اسناد في ربيعي جندي سري خو بلن كتن مختار تو حاجي وخليل هين قاما بني بن وقت این هجومت بني شار بي حسن نرابيه باشه براو ايه عيسى تو رشيد زيد القومه بنيبن درسته برا یه هید گل جماعت بلاوه من گل جماعت ورد بگا بده بینه رئیس از القومه بنی راستم دی اسناد دانم دی بی کسی دانم بقامه ابو شاب گل من ربیا بی کسی که راستم تو قاضی في داخل کرد باشه گل هندی هجوم ده بینه کشوانه را بیدن حاضرن بکلم گری برا بلاوه من هن نه نه کدو بجانب دنه کدو. وانا عيسى اهبط وقومت لهالنا. ده کارتا چی گیره بابو؟ باور بکە مختار باور بکە. ده بێژە. ئەرێ مختار ئەمە یەک سوالمە یەک. کەرم کە بابو بێژە ده یاڵە سواڵە. لەو گوندەی خۆمان لۆ تەرفیعات نییە؟ تەرفیعاتا چێ؟ یعنی مەسەڵ ئەمە ئێستا 5 ساڵە لێرەمە وەیان نا؟ دێ ڕاستە گرا بوو دەبێژم. هەندی تو خودانەی خوو وێبی ئەوە بێ ساجور و بێ ئەقسام و بێ سرم دێ چاواتە تەرفێکە منێ تەڵقێک ناچیت بەردێ ما دێ هەر بوتە دێ بوتە دێ کا بێژە کاتە چایە دێ بێژە. ئەوە بەس ئەوە بەس ئەوم لە دەستبی بەسە. ئێ. دە بابە زەندەقی چووە ئێ، ئێ. مدەڕع زەندەقی چووە. ئەی ماشاءالله. ئەوی زارەکەی دی تیارێک لەو بەری هات لەو بەری بەس ئەوەمەوە هەلێ کرد سوڕاوە گوتی کاکە ئەمن ناتیمە لۆ قەسفی ئەمن ناتیمە بەس ئێ. تڕای دەکەم تازە دەست بە تەیار. پفکێ پفکێ پفکێ. ئەف گوندە گەلێکی خۆشە ها شەموو. گەلە خۆشە بەس ئەمە باشە کەنجین دەبی بگەڕێنەوە ماڵ و منداڵی خۆمان داک و بابمان بینین بێزار بووین بەڕاستی. Bira bêna xwe firekin da piçekî Kurdistan hema piçekî piçekî Kurdistan azad bît Ebas. Ha? Em hemî xudan aîleyî ne. Dê şîne malê xwe. Weye weye baş ew Ebasê bes te zimane axir le cinûb hatiye muşkilê zor e. والله احنا اني هم مثلكم عندي اطفال وعندي مرة وحدهم ما عندهم واحد يعيشهم اريد بس تهدأ الاوضاع حتى نرجع لاهلنا حتى نشتغلهم نعيشهم نلبسهم نوكلهم تا شلون يا اخويا أه. Ebas bêna xwe İnşallah اگه خود حسیت هم همی دشنا مالت خود همی هم شنا نف عیال خدا دکش و عیال ما مید مانه اوه هر ملت ما ویت ملت خوب پارزین کاک شمو ها ملت ما ویت هم ملت خوب پارزین هات هوا مختار هوا گوتی تمکوی سەرچاوە. مرچ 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 هوا مختار گوتی گوتی ئێستا وەرن ئێستا. لە چیرە مختار؟ مختار ئەوە لێرە لە بنداری داعشە گوتی ئێستا بێن ضروریە زۆر زۆر قوتەکی زۆر گەورە هاتێ زوو بگەنێ. شيرد من المختار ابويا شيرد من المختار. مختار یا گوتی ویت بین دف من شورک از ضروریا په هی عباس. اي خوش راح نروح له. شمو تو عربی تزانی بچه که تزانی آه، شو دزان، عربی تزانی دله مختاری ایشمان. کاک عباس مختار ئیشی بەمە هەیە. افتهمت افتهمت شمو افتهمت. نروح بالبيان. إيه. نحكي بالزمان. اي ويا مختار. خوش. لا افتهمنا. إيه. اي راح نروح للمختار شوف شو يريد من عندنا. خلينا نروح. يلا بابرون. بابرون كاك. هسه هسه يلا. تفضل تفضل. تفضل كاك عباس تفضل. يلا ابويا تفضل. تفضل. کورە دەوەرم برام ئەوە چێمانەنگۆ کورە کاچی خۆ مختار زۆر عەجەلەیتی ئەخامنی کتە حیمایەنگۆ گوتی لەگەریان مەنە خۆ یەکێک زەفەریان پێ بە تەرفیعم کردی ئێستان بوویمە حیمایەنگۆ و گاوانیش. دەوامێک لەگەت سێران دەوام دەکەم تەوامەشیش لەگەنگۆ یەڵە دەی بە پێشم بکەون. مختار گوتی بە ساغ و سەلامەتی بیانینەوە. خالو آزاد تیم خیرات سرچاوا. گلک ممنون خال خودش ترازی بیتن. مجابا هنار بو تزانش برچه؟ بله خال. یا تا و شموی عباسی. بله. کیفا مگل قاتی و کیفا گندی هاتی کو هین اف هر سه هار به حوصا زیرا کو هاتین و هین چون هوا اف ربیع راکر. اف ربیع راکر ناوی گل کاب زحمت و کاری که گنگ بو یا عاصی بو. دا بوتا بیشن ویجا اف املاکی دیشی بو مهاتیش صلال. هینه ترفیع کردین. اوه خوش مزگینی نبو هوا. مزگینی که گل کاب باشه آزاد. بوتا و بو شموی و بو عباسی. بس ما تشتکی دیل بر هکه خود حس کرد ایشالله. اف ما عسکری نزیکی منی نزیکی دبره. همی گاوا قصفاوان یا توپا و دوش کتوانه تنم. ام حس کن هین تكبيرة كيف كان وبمزيتين وقتين علاجك اللي مع عسكري كان هجريمة كي بنا مع عسكري وآزاد تو خاصة تو زيركي تو لازم تو في علاج كي بمزي زيتين وقت کار كيف كان كو في فوجرا كان باشا وخد كلمة جا خود خال ان شاء الله که خود حسیت هم دجی ناف گوندی گرین دسکن و برکتی بشکل تجربات تشولي خودها بي تجربات پشمرگاتی ده بي ظلامت برکتی ده جگرین کو پیشه که یعنی شولک شولک مزبط بکن وقتی ام چینه معسرات معسر گلک بزحمته. عباس معسر گلک بزحمته. بجا که خود حسیت ده خطا باش دانین ام جماعت خرید کن کین سر کو ام هجوم ببینه معسری معسری پیش کن. کو في عرض عيالي بشكل مرتاح كين. ئەمنەوە خطەیە دادەنێم. اه. ئەمنەوە خطەی دادەنێم بۆچی خطە کەیفا؟ آه ده باشا ده باشا. خطەکەم لە فاودانا یەکسەر ئەوەی جەیشی ئیرانی هەڵات. لەگە زابتەکەی قسەم کرد گوتم ئاغایە مەمەدی ئەم ناتیمە تەسمیل بم. مەشغوڵی من بوو ڕازێکی عێراقی و جومی کرد. هەتا لە وەزارەت دیفاع نادیانە دوم على ئەساس لەگە وەزیر دیفاع چایەکی بخۆم. بەزە من هەر نەچووم هەفشەم بۆ وەزعی وادێ. خطەکەی دانێ مازاد. ئەتوو محتالي اتو نصابي باشا وانت دروي سير بيش مختاري دكي. ما تقول لي هذا شو يقول؟ هذا كله كذب زائد كذب زائد كذب يساوي كله كذب وكله عواد. إيه هو كله كذب بعد إيه هو من راس الاساس. أنا ماذا أفعل؟ ماذا أفعل أني؟ لا تفعل شيئا. نعم سيدي. هذا هو كذب وهاي. خير الله. الله بالخير. الله بالخير. خوش جو. الجو لطيف جدا في منطقة مختار. الجو جميل وبديع. في قرية خال آزاد جو والله والنعم جداً. والنعم. الشمس طالعة والشجرة طويلة كالبدري وبديع. السلام ورحمة الله وبركاته. عليكم السلام ورحمة الله وبركاته. هذا بخيرات يا عبود. خوش بي اخذ الله بالخير. خوش بي الله بالنور. بليتسيه. Bile lo mandî me wenda. Lo sebeb. Kure retlekî eskerî dihat lew berî ra. Lew mantiqê ew layê. Ew berî ew berî. Lay derbendekey. Kaka lew ra lew lay ra be duyan ketim debînim zabteke biraderim derçû amir mefrezekeyan. Maşallah. Gotim ya be hay qerye malna. Wela rast zabteke gotî madem eme biraderî li mektebê pêk nayne. ما هذا يا أخي هذا يتكلم كثيرا ويكذب كثيرا. اي والله ويكذب كثيرا. ئەوجە شەمۆ چ زۆر جار مختاتەی نەدەی. دير بالك يا بلال. نەدایە. مقطعتي لمكتبي. ها حجي. هذا شو يقول هذا بشوف هو هذا بس يخربط بس يخربط. يتكلم على المقطاطة والمساحة والدفتر في المدرسة. امتحان ضبط. الكذب لا مو خوش. كذب مو خوش. اي والله. مو لذيذ. والله ويا زانا شمو اعتراف ذاك هذا كرة ازاي يعني كذب مو خوش يعني اتو ازاي. كاكا زاد او عم الشر مساكن والله بيتامو يعني عم برك ما تسليم بمولا بدروي وي. زور زور ذاك زور زور. إنساني هر طبيعتك هي أو دروزن درو ناهلي حتى بيب ببيت دابو برات خو بيجم مختاري جاميري قلت ما بيتمشين مع عسكري راكان مع عسكر جيب شكي بزحمته. بله. بجاك خدای حد کرد عباس هم دچین چند ظلام نافگودی هیچ ظلام آگدار کن. ان شاء الله. ظلامت برکتی بهم شکی تجربت شراد هبیت. بله بله. ويا برانا. بتم چین کوفی معسكري راكن في معسكرات جرج قص قص وطوبا قالك عرض عيال بمنهلا يعني زحمت العيال مدن عرض عيال بمنهلا عالم خرج گونی در کرد. وای وای. بجا هم جی کردین بو في ملتیت کن ویت هم في کردستان آزاد کن. ان شاء الله. باشه براو. ان شاء الله ان شاء الله. يعني بتمانه هجوم كان عم نجدم يا كم كذب بيشتان دكو. هذا شو يقول هم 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 عادل الكذب ماله. هذا يقول انا اول واحد يتقدم في هذا الربيع. يا بطل بطل ما تشوف شو اسمه مالته. هذا المدفع ماله زين. ئەو مزگەفتە دیتیە ئی گوندەکەی ئەو لای؟ ئێ. ئەوێ ڕۆژێ لە پشت مزگەفتەکەی دانیشتبووم. ئێ. کابرایەک بەوێ داهات یەکسەر تقریبا 100 دینارم دایە. گوتم گوناحە چکە دەیگۆ لە ڕای خوا شتەکەم بدەنێ. کورە ئەتو نان نییە بخۆی لە گوندی بەحسی 100 دینار لێ چلۆ من دەکەی جێ بدەم برام چاوەکەم. ئەمە بە خۆت دەزانین غەریبین فیرارین هاتینەوە گوندەی ئەوانە خزمەتی مە دەکەن. ئەرێ وەڵا. ئەتو بڕەک محتەرەم بە درۆی مەکە یعنی بەسە کلاوات هەتا کەنجنێ. یعنی محتەرەم نیمە شەوە. قەی ناکە محتەرەمی بەس ئەوەندە درۆی مەکە درۆ دو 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 یعنی کەس بە قسەت باوەڕ ناکە کەس سیقەی بە تو نمایە کاک ئازاد یعنی حەیامان چونە کرد کاک ئازاد و کاک عەباسی کاکە عەیبە. دەزانی چێشەمەوە مابەینی خۆمان بی. آه. من فێر بوویمە فێر درۆی نەکەم ناحەوێمەوە ڕۆژێ سێ فەردە درۆی لە ئینتاج نەکەم لەوێ دانەنێم عالم پێ نەکەنێ من ئیسراحەت ناکەم. قەی ناکە نە دوای سیقان پێت نامێنێ ئەخر ئەمە لەناو پیاوانین دوای شەرمەزار دەبین کاچ خۆم. ئێ بچم لەناو ژنان درۆی بکەم؟ یعنی وەمەکە دوای ئەمن لە غافلەتی ئەعسابم تێک بچی بتخنچێنم. نا، کەینێ؟ ئەمن هەر ئەوەندەیە تووڕە بم. کەینێ دەمخنچێنی؟ هەر ئەوەندەیە تووڕە بم ئەعساب تێک دوای ڕاست دەتخنچێنم. کەینێ؟ تێدەگەی حتا وەزعەکە بڕێک ئەهوەن دەبی لە کۆڵ ئەو حکومەتە فاشلی دەبینەوە لۆ خۆمان دەگەڕێنەوە مەنتیقی خۆمان. کاچ خۆم محتەرەم بە درۆی مەکە ڕزا لێ دەکەم. بەسەر چاو شەمۆ. دەزانیت چییە؟ ها. دنیا لەو کەندەی نییە؟ ئەو دۆڵەی خوارێ؟ کەندەکەی ئەولایە؟ ئا، دۆڵەکەی خوارێ. ئەوەی چایخانەی لێرە. ئا، ئا، پێش لێ بگەی چایخانەی. ئێ، ئێ. هەر تەنیشت ئەوەشیان دانایە ئیسە لەی زبری گەورە. ئێ، ئێ. لەوێن دەرێ. ئێ، ئێ. لەوێن دەرێ کاکە سایق دە بابەکەم نەگوتم وەرە وەرە. کا سویجی دە بابەکەم بدێ. دەمی زلەی لە منجێن داجی وتی بە قوربان دەبم. گوناحە فەقیرە بابی مردیە. ئەمیش گوتم دێڵە فی سەبیلا دە بابەکەش بەنەوە. کورە بەس ئەوەندە درۆی مەکە بە قوربان دەبم. دەست باز دەکەم ئەوەندە درۆی مەکە بڕێک وەرەوە لایە، بڕێک وەرەوە لایە. ئەمن تەحەمولم نەما لە خۆ دەچم. ابو فیلار دابتا پیشم بجه دو جارا کادی بحثیم کرد في گوندی دانی نه دک شقل تنفت لک صفر ماکی فرفرو کرد. دەستی خۆدانێ. دەستی خۆدانێ. اما مگوتت ها. واللهی ئەز هەم بێژمەتە. ئێ؟ ئەلان بادینی قسەت کەم. ئێ بێژە. بادینی دەئاخڤم. هێشتا چێترە. واللهی نییە. دارێکی دیکە وە بکەی. ئێ. ئەز بێژمە بوا بێتە بۆ کزێکی لەناو چاوێتە دەدەم. یا ستار. خۆڕاستکە خۆڕاستکە دە ئێک کە لە ناو چاوێتە دەمینە. گوتە تابعکە في دیواری. واللهی یە قوندەغا کە تفەنگە ئەمە دوو مگوتت سەراتە ها. دەدەم. دە گەلک قونتاخل گەلک ئادای. دە گەلک دراوێل گەلک وشکا کرین. نه نه خانم از وی گوندی بم. از وی گوندی ناچم. از هاتین وی گوندی ما پشمرگه و دفعه بم. حکا هیچی مازم بون. این حمید ابن پشمرگل وی گوندی ده غدارا ده نفوه هیچ دش نشری ده زیرک بن. باشه؟ یاره هات تو چی نود با قوه نمه. تو بترسی؟ بۆچی؟ چونکە دایک و بابای منی کشتی. گەلی برا ئەمێت هاتینە ڤێرێ الحەمدلله ئەم خوڕ پێشمەرگەینە و مەخر مەدبێتن ملەتت خۆ پارێزین. ما چێل بیتن هەمی گاوا تەیارەت حکمەتێ بێن و ملەتی ما. Remî ken û miletê me bên xalê teyara bên û erz û eyal bo me nehêla. Vêca êk me eskerê hey. Ew me esker me pîç kirba, da pîçekî hikmet jî sis bît, da şikestin kevte hikmetê jî. Wextê ke şikestin ket bo hikmetê, da sis bîtin, da pîçekê zanî ku pêşmerge jî hey ku miletekî kurd jî hey ku bi şêt dîfa eş xwe biketin. Dê kerem ker, kê şeva şorek heye bêjtin? Dê kerem ker da biçîn. Dê li serî jî me ê serî jî dê nîşan wedem dê esnadê dirist keyn û dê hicûmê beyn. Hêviya Xwedê be. Bira vê gavê dê binekê bêne xwe vedayn her ji me dê cigarekê li vê dê kiştin û baş bû vî keysiya me jî hat. Kak Elî vê tu rexê serî bî. Kak Ehmed tu jî qadîfê bey pişe binî. Bila hawin jî nîvekê bîtin û hicûmê em dê beyne mewqi'ê eskerî, me eskerî vê te em pîç kin. Dirist e bira? Belê. Kes şewe nerabite veş pêr ve şerî neketin. Döhlo da biçin. Ya Allah. Gelî gundiya evro Azad şehîd bû. Azad xarzayê min bû. Xarzayê min e. Ji min jî çû ne beş heve hemî çûn. Bes hîn hemî azad in. Hîn hemî azad in. Îşallah bi zina Xwedê em hemî lê ser vê rêkê çîn û heta îşallah bi zina Xwedê welatê xwe azad keyn û welatê xwe rizgar keyn û Alayê xwe yê azadiyê biçikirîn bi zinaha Xwedê û bi xebata hewe hemiya, bi xebata van cehêla û lawa.